اڃارو آ اڃا هي ديوانو. اڃارو آ اڃا هي ديوانو. او ساقي پر ڏي ڪري ڪو پيمانو. السلام عليڪم ناظرين جيئن ته اوهان جو پنهنجو صوفي سنگر نديم علي ديوانو جيئن ته مان پنهنجي پرين پيارن پرسترن دوستن جو تمام شڪر گذار آهيان ناظرين جيئن منهنجو هي البم نئون اچي رهيو آهي اجرڪ اسٽوڊيو جي طرف کان هي پهرين ڪلام منهنجو هلي چڪو اڃارو آڃا ديوانو ساقي تنهنجي نيڻن ۾ آهن پيار جا نشا يا صنم سهڻو هجي ساقي اميد ٿو رکان ته هي به تمام بهترين هٽ سانگ اچن پيا منهنجا سو وڏي مهرباني منهنجي پرين پيارن سڀني دوستن ڀائرن جي ۽ هي اسان جو ويڊيو ٺاهڻ جو مقصد اهو هو ته نوان ڪلام منهنجا اچي رهيا آهن ۽ سٺي طريقي سان اميد ٿا رکون ته انهن کي به ٻڌندا انجواء ڪندا موٽ ڏيندا ۽ ٻيو ته تان تعارف ڪرائيندو هلان ته منهنجا هي جيڪي پرين پيارا ساٿي آهن منهنجا بينجو نواز محترم استاد عبدالقادر چانڊيو ۽ ڍولڪ نواز ثناء الله چانڊيو ۽ منهنجو پرين پيارو اسان جو شاگرد به آهي ڀاء به آهي نوڪر آهيون سائين اسان به نديم جا نوڪر آهيون پنهنجو وڏو ڀاء به آهي استاد به آهي هر حوالي سان مقصد معنيٰ جڙيل به آهيون توهان جون دعائون هجن بس اسان جي لاء گنج آهي اهو سڀ ڪجهه آهي جي سدائين سکيا هجو. ناظرين هي جيڪي منهنجا نوان سانگ آهن انشاء الله سڀ توهان کي پسند ايندا پر انهن ۾ ٻه گيت هڪڙا منهنجا فيورٽ آهن پيئڻ مان ڪٿي پوء ڍو ٿيندو آ پيارا جي ساقي حسين هجي ۽ ان کان نيڪسٽ پنهنجو آهي پڙهڻ وارو زمانو ڪين وسريو سفر ننڍپڻ سهانو ڪين وسريو انشاء الله اهڙي مون کي موٽ ملندي توهان ۾ اميد رکون ٿا. ڪٿي پوڍو ٿيندو آ پيارا جي ساٿي حسين هجي. هو نظر ۾ ٿي نظر رهي. الا پنهنجي نه ٿي پو خبر رهي. نظر ۾ ٿي نظر رهي. هو پنهنجي نه ٿي پو خبر رهي. هو پيئڻ مان ڪٿي پو ڍو ٿيندو آ پيارا. جي ساقي حسين هجي. هو پيئڻ مان ڪٿي پوڍو ٿيندو آ پيارا. جي ساقي حسين هجي. هو ساقي حسين هجي. او محفل به رنگين هجي. جي ساقي حسين هجي. او محفل به رنگين هجي. او پيئڻ مان ڪٿي پوڍو ٿيندو آ پيارا. جي ساقي حسين هجي. ها هي صحيح ٽوپي نه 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 چينج ڪپڙا چينج ٽوپي به چينج ڪپڙا به چينج آهن ٽوپي به چينج ها هاڻي آن ڪري اوڙي پاڙي وارا بٽ ويٺا جلدي ڪندا. مان ڪون ٿو ويان هي وٺ. تون ڏاڍو هي راج بڪ ڪري. پڙهڻ وارو زمانو ڪين وسريو پڙهڻ وارو زمانو ڪين وسريو.